السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. امید کرے نا سارے دوستو احباب خیریت نال ہو سو. ویورز آج میرا فرسٹ کیا ہونے یار ولاگ ہے. میرا فرسٹ ولاگ ہے. میرے چینل دا نام ہے مائی یوٹیوب چینل. سوری فرسٹ ولاگ ہے نا یار بلوے نے انسان. میرے چینل دا نام ہے مائی ولاگ چینل. دوستو اے ہوندا تم نال تساں کو انشاءاللہ میں چنگی ویڈیو اپلوڈ کرے سا انٹرٹینمنٹ دے سا خاص کر.